بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام جھوک دے ادبی رنگ، اور جھوک دے ادبی رنگ دے وچ جناب ساڈے نال شہزاد ارم صاحب، ساڈے نویں نویں اٹھیندے ہوئے شاعر، بڑا خوبصورت کلام لکھن والے، خوبصورت الفاظاں کوں سمجھن والے اور الفاظاں دے اندر جان پیدا کرن والے، اور الفاظ ایویں لکھدے ہن کہ جیویں موتیے دے پھل ہوون۔ اور انہاں کولوں جاندے ہیں، اج ماشاءاللہ جھوک ٹی وی دے پروگرام ادبی رنگ وچ موجود ہن۔ انہاں نال گل بات وی کریسوں اور انہاں کولوں انہاں دا پیارا پیارا مٹھا جیہا کلام وی سنسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شہزاد بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ، خیریت جی۔ اچھا، تہاڈا ناں شہزاد ہے، ارم کیوں؟ میرا ناں ارم شہزاد ہی ہے جی۔ اچھا۔ نہیں، ارم شہزاد، ڈبل ناں ارم، مطلب جیہڑا تخلص ہے، تہاکوں کیویں ملا؟ کیا تہاڈے استاد محترم دا ناں ارم ہے، تہاڈے والد صاحب دا ناں ہے؟ میں چاہساں کہ ساڈے ناظرین کوں تساں دسو کہ ارم تہاڈے ناں دے نال کیوں ہے؟ جی، میرے والد صاحب سرائیکی شاعر ریاض حسین ارم، انہاں دا تخلص ارم ہے، انہاں توں میرا ناں ارم شہزاد ہے۔ اچھا، اچھا، تساں ریاض ارم صاحب دے پتر ہیوے تے ہیں واسطے تہاڈے ناں دے نال شہزاد ارم آندا ہے۔ تے شہزاد ارم صاحب، اج ساڈے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ میں ایک غزل سنائیساں۔ سب توں پہلے میری ایک کوشش ہوندی ہے، بلکہ ایک میری عادت ہے، میں جس پروگرام تے وی جانا، محفل نعت تے یا کسے شادی پروگرام تے، میں سب توں پہلے اپنے والد محترم دے کلام توں آغاز کرنا، اس توں بعد پھر اپنا کلام پیش کرنا۔ رضوان بھائی، کہ ہک نوں ہک دا قیدی کر، آہا۔ شام صباحیں ہک توں ڈر۔ واہ واہ۔ ہک نوں ہک دا قیدی کر، شام صباحیں ہک توں ڈر۔ ارم زمانہ آکھے کجھ، سر ہکے دے اگے دھر۔ کیا بات، کیا۔ ارم زمانہ آکھے کجھ، سر ہکے دے اگے دھر۔ اللہ سائیاں صدقے پنجتن دے۔ واہ واہ۔ میری آس دا ڈیوا بال اے۔ کیا بات ہے۔ اللہ سائیاں صدقے پنجتن دے، میری آس دا ڈیوا بال اے۔ بہوں بے کس تے مجبور ہاں میں، میتھوں کوئی نہیں پچھدا حال اے۔ واہ واہ۔ بہوں بے کس تے مجبور ہاں میں، میتھوں کوئی نہیں پچھدا حال اے۔ میرا کوئی نہیں دردی دنیا تے۔ اچھا۔ میرا کوئی نہیں دردی دنیا تے، توں مالک تے لجپال اے۔ میں ارم شہزاد دے سر تے آئی، ربا ہر مشکل نوں ٹال اے۔ واہ واہ۔ میں ارم شہزاد دے سر تے آئی، ربا ہر مشکل نوں ٹال اے۔ کیا بات ہے، ربا ہر مشکل نوں ٹال اے۔ واقعی ہی نوجوان شاعر بڑا خوبصورت لکھن والا ہے اور تساں خود وی سن گھدا ہے۔ تے شہزاد ارم صاحب، اج ماشاءاللہ تساں جھوک ٹی وی دے پروگرام دے وچ موجود ہوئے، جھوک دے ادبی رنگ۔ جھوک ٹی وی ایں ٹائم تہاکوں کیسا لگدا پیا اور تساں اج مطلب کیا فیل کریندے پئے وے کہ ایں ٹائم تساں سٹوڈیو وچ موجود ہوئے؟ رضوان بھائی، میں بے حد مشکور ہاں تہاڈا، جھوک وسیب دا۔ میں پہلی دفعہ اپنے والد صاحب دا پروگرام سنیا جھوک ٹی وی توں، تے مینوں اک شوق پیدا ہویا کہ میں وی جھوک ٹی وی تے اپنا کوئی نہ کوئی کلام جا کے نشر کراواں۔ تے میں بڑا فخر محسوس کر رہیا جھوک ٹی وی تے آ کے، اور جھوک عوام دا شکر گزار ہاں کہ انہاں مینوں سننا ہے اور مینوں لائک کرسن۔ تے خاص طور تہاڈا شکر گزار ہاں جنہاں جھوک ٹی وی تے پڑھن دا موقع دتا۔ ہاں، نہیں، بالکل شہزاد بھائی، جھوک ٹی وی تہاڈا اپنا ہے۔ اور ایں موقع دے اتے جیہڑے ساڈے نونہال، جیہڑے ساڈے شاعر، گلوکار، فنکار، جیہڑے لوگ شودے سکرین تے بہہ کے پروگرام ڈیہدن تے ایویں ڈردے رہندن، کیونکہ تلے پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوندا ہے۔ تے میں چاہساں کہ تساں تمام دوستاں کوں دسیسو کہ جھوک ٹی وی کتنے اک محبتاں ڈیندا ہے، کتنے اک پیار ڈیندا ہے۔ اور ناظرین، میں وی دسیندا ونجاں کہ تلے پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوسی، اگر تساں خواہش مند وے، تہاڈے اندر ٹیلنٹ ہے، تہاڈے اندر شوق ہے، تساں جھوک ٹی وی تے آونا چاہندے وے تے کاغذ اور پینسل چا گھنسو، تلے پٹی توں نمبر نوٹ فرمیسو، ساڈے نال رابطہ کریسو۔ شہزاد بھائی، کیا پیغام ڈیسو، کیا آکھسو انہاں تمام دوستاں کوں؟ ساڈے نویں دوست جتنے وی شعراء کرام ہن یا گلوکار حضرات ہن، جھوک ٹی وی بے حد ہی محبت کرن والے اچھے لوگ ہن۔ رضوان بھائی، انہاں دی جتنی وی تعریف کیتی جاوے گھٹ ہے۔ میں پہلی دفعہ آیا، مینوں کافی خوشی محسوس ہوئی، اتنی خوشی محسوس ہوئی کہ میں تہانوں اظہار وی نہیں کر سکدا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تے میں رضوان بھائی دا تہہ دل توں مشکور ہاں کہ انہاں مینوں اپنے چینل تے پڑھن دا موقع دتا۔ تے میں دوستاں واسطے غزل پیش کرساں۔ جی، بسم اللہ۔ رضوان بھائی، توجہ کہ سجنا اپنی میں نوں مار۔ آہا۔ سجنا اپنی میں نوں مار، لٹ دنیا دی موج بہار۔ آہا۔ سجنا اپنی مینوں مار، لٹ دنیا دی موج بہار۔ مخلص سجنو سجن بیلی۔ واہ واہ۔ مخلص سجنو سجن بیلی، ہاں کلیجہ دیندن ٹھار۔ آہا، کیا بات ہے۔ مخلص سجنو سجن بیلی۔ ہاں کلیجہ۔ مخلص سجنو سجن بیلی، ہاں کلیجہ دیندن ٹھار۔ دلبر تے دلدار پیارے۔ واہ واہ، دلبر تے دلدار پیارے، واہ واہ۔ دلبر تے دلدار پیارے، کدی وی کردے نہیں تکرار۔ دلبر تے دلدار پیارے، دلبر تے دلدار پیارے، کدی وی کردے نہیں تکرار۔ تے بغض عداوت چھوڑ دے کینہ۔ ہائے ہائے۔ بغض عداوت چھوڑ دے کینہ، نہیں تاں ہوسنی عمل بیکار۔ بغض عداوت چھوڑ دے کینہ، نہیں تاں ہوسنی عمل بیکار۔ ارم شہزاد خدا دا ناں ہے۔ واہ واہ۔ ارم شہزاد خدا دا ناں ہے، نہ بن دنیا دار۔ ارم شہزاد خدا دا ناں ہے، نہ بن دنیا دار۔ نہ بن، نہ بن دنیا نہ بن، نہ بن دنیا دار۔ ناظرین، ایہدے وچ کوئی شک ہے نہیں کہ جیہڑا بندہ دنیا دے نال محبت کرے، دنیا دے وچ، دنیا دا تھی کے رہ ونجے، او ول اللہ کوں بھل ویندا ہے۔ او ول دنیا تے ایسے ایسے فتنے، ایسے ایسے ظلم، ایسے ایسے، مطلب، اپنے آپ کوں سمجھدا ہے کہ میں دنیا تے رہنا ہے، لیکن سب دھوکا ہے۔ اساں اپنے آپ کوں دھوکا دے سکدے ہیں، اپنے آپ نال دھوکا کرینے ہیں کہ صرف دنیا ہی ساڈے واسطے۔ آخر موت ہے۔ اور موت کوں یاد رکھنا چاہیدا ہے، اللہ نال لو لاونی چاہیدی ہے، پیارے نبی دے نال محبت کرنی چاہیدی ہے، قرآن پاک نال جستجو کرنی چاہیدی ہے، قرآن کوں پڑھوں، قرآن کوں سمجھوں۔ حقیقتاً تساں میں سب ایہہ دنیا فانی توں چلے ویسوں، لیکن اساں تیاری کائنی کیتی۔ ساکوں تیاری کرنی چاہیدی ہے اوں جہان دی جتھاں ساڈا پکا پکا ڈیرا ہے۔ تے جی شہزاد ارم صاحب، ہن ساڈے ناظرین کوں کیا سنویندے پئے؟ ہن میں، رضوان بھائی، میرا ناں ارم شہزاد ہے۔ میری والدہ مینوں شگو دے ناں توں یاد کردی ہے۔ اچھا۔ یعنی کہ میرا اپنے گھر شگو ناں پکاریا ویندا ہے۔ واہ واہ۔ تے میں زیادہ اپنے دوہڑیاں دے وچ وی شگو استعمال کرنا۔ ٹھیک ہے۔ تے میں ناظرین نوں کوئی دنیاداری دے دوہڑے سناساں۔ جی۔ پہلا دوہڑا رضوان بھائی تہاڈی سماعت دی نذر۔ آہا۔ تے خاص طور تہاڈے واسطے۔ کیا بات ہے جی، تہاڈی محبت ہے جی۔ کہ دل آہدا اے تیریاں راہواں تے پلکاں دی سیج وچھاواں۔ آہا، آہا، کیا بات ہے، واہ واہ شگو واہ۔ دل آہدا اے تیریاں راہواں تے پلکاں دی سیج وچھاواں، دنیا تے کائے مثال ہووے، راہ انج میں ڈھول سجاواں۔ ہائے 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 ہائے، واہ واہ۔ دنیا تے کائے مثال ہووے، راہ انج میں ڈھول سجاواں۔ میرے دل دی حسرت شگو ہووے۔ واہ واہ۔ میرے دل دی حسرت شگو ہووے، تینوں دل دا حال سناواں۔ لگے نظر نہ میریاں سجناں نوں، منگاں رب توں روز دعاواں۔ ہائے ہائے، واہ واہ واہ، جیو بھائی جیو، جیو۔ لگے نظر نہ میریاں سجناں نوں، منگاں رب توں روز دعاواں۔ بے دام جیندے غلام رہیاں۔ اچھا، واہ واہ۔ بے دام جیندے غلام رہیاں، ہاں۔ سکون کردے حرام رہیاں۔ ہائے ہائے۔ کلجگ آیا تنیسیں جاتا، او گھنٹہ کردے سلام رہیاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، واہ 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 واہ، کیا بات ہے۔ تے کہیں نے بڑا خوب لکھا ہے کہ راتیں ستاں تے خواب ڈٹھا ہے۔ کیونکہ جیکوں گھنٹہ سلام کریندے رہو، بے دید تھی ونجے، تے اوندے واسطے میں ایہہ کجھ ہی آکھ سکداں کہ راتیں ستاں تے خواب ڈٹھا ہے، عجیب منظر جناب ڈٹھا ہے۔ اوئے بلبل دی کملا ہنج نہیں سکدی، میں کاں دی چنج چ گلاب ڈٹھا ہے۔ او وی کوئی کاں ہوسی جیکوں گھنٹہ سلام کرنا پیا ہوسی۔ تے جی شگو جی۔ جی رضوان بھائی، کہ لجپال سجن، تیتھوں گل پچھنا، کیہڑی غلطی ہوئی ہے پیار اچ؟ آہا، پچھنا چاہیدا ہے، حق بندا ہے۔ لجپال سجن، تیتھوں گل پچھنا، کیہڑی غلطی ہوئی ہے پیار اچ؟ ہتھ یار طبیب وی نہیں ویہدا، کیہڑا روگ ہے میں بیمار اچ؟ اوئے ہوئے ہوئے ہوئے، واہ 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 جی۔ ہتھ یار طبیب وی نہیں ویہدا، کیہڑا روگ ہے میں بیمار اچ؟ تے کائی ہک غلطی تسلیم چا کر۔ اچھا۔ رضوان بھائی، کائی ہک غلطی تسلیم چا کر۔ او سائے ودھدے ہن سرکار اچ، شگو دی عمر تباہ ہو گئی، نت روسے تے نروار اچ۔ ہائے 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 ہائے، کیا بات ہے، واہ واہ بھائی، واہ بھائی، جیو بھائی۔ غریبی دا زیور پوایا مقدر۔ اچھا۔ تے در در اسانوں رلایا مقدر۔ کیا بات ہے۔ ایہہ وی نصیباں دی کھیڈ اے پئی شگو، تے بیلی ساتھوں چھڑایا مقدر۔ آئے، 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 واہ، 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 واہ۔ تے بیلی ساتھوں چھڑایا مقدر۔ چھڑایا مقدر۔ عید آندی پئی ہے رضوان بھائی، تے عید دے حوالے نال کہ پئی عید ہے امدی چن ڈھولا۔ اچھا۔ چلو ہن تاں شکل وکھاون۔ کیا بات ہے۔ ویسے عید تے ملنا چاہیدا ہے۔ عید دے اُتے سجن سجناں دی بڑی تانگھ رکھیندے نیں، بڑی انتظار ہوندی ہے، اور خاص طور تے انہاں سجناں دی انتظار ہوندی ہے جیہڑے وچھڑے ہوئے ہوون، جیہڑے رسے ہوون۔ تے میں تمام دیکھن والے کوں گزارش کریساں کہ اگر تہاڈے سجن تہاڈے کول ناراض ہن، تہاڈے کوئی رشتہ دار ناراض ہن، تہاڈے بزرگ ناراض ہن، تہاڈے کوئی وی لگدے ناراض ہن، تے کوشش کریسو، پتہ نہیں شاید اگلی عید ساڈے نصیب وچ تھیوے یا نہ تھیوے۔ عید دے اُتے ساریاں نے اپنے اپنے لگدیاں کوں مناونا ہے جی۔ میرے بھائی مظہر عباس جیہڑے کراچی وچ کم کردے پئے نیں، انہاں دی سماعت نظر رضوان بھائی کہ پئی عید ہے امدی چن ڈھولا۔ اچھا۔ چلو ہن تاں شکل وکھاون۔ کیا بات ہے۔ ہر ویلے روندیاں اکھیاں نوں دیدار توں سجن کراون۔ واہ واہ۔ ہر ویلے روندیاں اکھیاں نوں دیدار توں سجن کراون۔ تے تیرے ناں دے مہنے ملک مریندا ہے۔ اچھا۔ تیرے ناں دے مہنے ملک مریندا ہے، جند مہنیاں توں چھڑواون۔ پتہ کوئی نہیں شگو زندگی دا، توڑے ہن تاں گل نال لاون۔ کیا بات ہے۔ پتہ کوئی نہیں شگو زندگی دا، توڑے ہن تاں گل نال لاون۔ چٹے کپڑے توں پا کے رکھنا ہے۔ اچھا۔ تے دل آ ساڈا ڈکھا کے رکھنا ہے۔ کیا بات ہے۔ چٹے کپڑے توں پا کے رکھنا ہے، تے دل آ ساڈا ڈکھا کے رکھنا ہے۔ شگو تینوں غیر پسند آ گئے یا ایویں شغل بنا کے رکھنا ہے۔ واہ، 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 کیا بات ہے شگو جی۔ شگو جی، ساڈے پروگرام دا ویلا ہن بالکل مکن والا ہے۔ آخر دے وچ کیا سنویندے پئے وے سارے ناظرین کوں؟ جی، میں آخر وچ دوستاں پیغام دیساں کہ اساں ایٹمی طاقت بن گئے ہاں، ایہہ وی رب سائیں دا احسان ہے۔ ٹھیک ہے۔ اساں ایٹمی طاقت بن گئے ہاں، ایہہ وی رب سائیں دا احسان ہے۔ سائے ناز ہن سائیں قدیر اُتے، پورے کیتے جائیں ارمان ہے۔ اچھا۔ تے اتھے ہے دستور محمد دا۔ کیا بات ہے۔ کیتا سایہ پاک قرآن ہے، بھاویں لکھاں ملک زمانے تے، سانوں کافی پاکستان ہے۔ کیا بات ہے، ساکوں کافی پاکستان ہے۔ اور واقعی پاکستان ہے تے اساں ہیں، پاکستان ہے تے ساڈی خوشحالی ہے۔ اور میں تمام انہاں سیکورٹی دے اداریاں کوں جیہڑے ملک پاکستان دا تحفظ کریندے ہن اور مطلب ساکوں ہر ویلے سیکورٹی فراہم کریندے ہن، ساڈے بارڈراں دے اُتے کھڑے ہن، تمام انہاں فوجی جواناں کوں میرا سلام، پاکستان آرمی کوں میرا سلام، اور تمام انہاں لوگاں کوں میرا سلام جیہڑے ملک پاکستان دے دفاع واسطے، ملک پاکستان دے تحفظ واسطے ہمیشہ اپنیاں جاناں قربان کریندے ہن۔ اور اللہ کرے کہ اوہ تمام لوگ سلامت رہن، وسدے رہن۔ آخری کیا پیغام ڈیسو؟ اج تساں جھوک ٹی وی دی زینت بنے بیٹھے وے، جیہڑے ایں ٹائم دوست ساڈا پروگرام ڈیہدے بیٹھے ہن، انہاں کوں کیا آکھسو؟ جھوک ٹی وی واسطے دوستاں نوں ریکویسٹ ہے کہ ہر لگدے نال پیار کرو، محبت کرو۔ اگر کسے نال کوئی لڑائی جھگڑا ہے تے عید آندی پئی ہے، برائے مہربانی اپنے دوستاں نوں مناؤ، عید انہاں دے نال گزارو، تاکہ اوہ وی تہاڈی خوشی دے وچ شامل ہو جاون۔ تے تہہ دل توں میں مشکور ہاں جھوک ٹی وی تے رضوان بھائی دا، جنہاں مینوں اپنے چینل تے پڑھن دا موقع دتا۔ تے مینوں ایہہ شاعری دا شوق اپنے والد صاحب توں لگا، اس واسطے کہ تاکہ اوہ بزرگ ہن، انہاں نوں ویہدیاں ویہدیاں ایویں شوق لگا تے اج ایہہ تہاڈی سامنے حاضر ہاں۔ تے میں ہک دفعہ وت رضوان بھائی دا تہہ دل توں مشکور ہاں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جناب۔ جھوک ٹی وی تہاڈا اپنا چینل ہے، تہاڈے واسطے ہی ہے، تہاڈے نال سوہنا لگدا ہے اور ہمیشہ سلامت رہو۔ تے ناظرین، انشاءاللہ تعالیٰ کوشش کریسوں کہ اگاں اگلے پروگرام دے وچ وی جناب کوں دعوت دیوں اور جناب دے نال ایویں محبتاں ونڈیندے رہسوں۔ ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور آخر دے وچ اپنی عادت دے مطابق، کیونکہ ایہہ شعر میرے دل کوں بڑا اچھا لگدا ہے، میرے دل کوں بھاندا ہے، اور ایہہ شعر سناون دا مقصد ایہہ ہوندا ہے کہ شاید تہاڈی وی سمجھ چ آ ونجے، شاید ایں شعر دے نال کوئی ہک بندہ ایں شعر کوں سمجھ گھنے اور لوگاں دے کم آ ونجے، اپنی زندگی کوں اچھا بنا گھنے، اچھے عمل کرن دی کوشش کر گھنے، تے یقیناً میرا مقصد پورا تھی ویسی کہ دنیا اُتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، دنیا اُتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ اپنی زندگی، کیونکہ جیہڑی چند دیہاڑیاں دی، چند گھنٹیاں دی، چند لمحیاں دی زندگی ہے، جیکوں اساں دنیا دے اُتے بڑی پھوت پھات رکھی ودے ہونے، ساڈی گردن دے وچ ستارہ سوتر دا سریا ہوندا ہے، اساں انسان کوں انسان نہیں سمجھدے۔ خدا دی قسم، ہک ساہ دے درمیان تے رہ رشتہ ہے، او ساہ نکل ونجے، انسان کجھ کائنی۔ بڑے بڑے سلطان سکندر آئے اور چلے گئے۔ خدارا، خدارا، انسانیت نال محبت کرو، انساناں نال محبت کرو، انساناں نال پیار کرو۔ ایہو ہی سب توں وڈا درس ہے اور ایہو ہی سب توں وڈی نجات ہے، تاکہ تہاڈے نہ ہون توں بعد لوگ تہاکوں اچھے الفاظاں یاد کرن۔ ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔